أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظीम। गाइस हमारे चैनल को फॉलो करें, वीडियो को शेयर और कमेंट करें। शुक्रिया आप सभी का, जज़ाकल्लाह।